اے وار تو اسے ہتھی کائنی، ہتھاں بچݨا ہے۔ کمال ہے، کمال۔ خیر میں گشتا، من سادہ گشتا۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست خیر و عافیت نال ہوسن۔ اللہ تہاکوں خوش رکھے، شاد تے آباد رکھے۔ دوستو، کافی عرصے بعد، I think ݙو ترے ݙیہاڑے تھی ڳئن، ملاقات کونی تھئی، ایندے واسطے معذرت۔ تے ایں دورانیہ دے وچ اے کائنی کہ میں ویڈیو اپلوڈ کائنا کریندا، میں ویڈیو اپلوڈ تھیندے رہ ڳئے ہن، لیکن شارٹ ویڈیو اپلوڈ تھیندے رہ ڳئے ہن۔ کوئی خاص وجہ کوئی نہیں کہ مطلب نہ کوئی خاص مصروفیات ہے، نہ کوئی خاص وجہ ہے جیندی وجہ کنے اساں ویڈیو اپلوڈ نہیں کیتے۔ جسٹ I think آلس، سردیاں ہن، موسم فٹ ہے، تے ٻاہر نہ نکلدے ہاسے، تے گھر ہاسے، تے وت ویڈیو کائنا بݨائیندے ہاسے، نہ ہی اپلوڈ کریندے ہاسے۔ اڄ تھوڑا موسم کلیئر تھئے، تے وت اساں نکل آئے سے اپݨے فارم دے اتے۔ اے ساݙی فصل ہے پئی۔ اے تے شاید اتھے کوئی گھاہ وغیرہ ہوسی، جیڑھا ساݙا راہک ہے انہیں دا۔ باقی اے کݨک ہے، گندم، ایندے نال گندم دی فصل ہے۔ ایݙے وی گندم دی فصل ہے پئی۔ اے جوان ساݙے کٹھے ہے، میرا بھݨینجا ہے، او ساݙے کٹھے اتھاں کھڑے تھیا۔ اے ساݙی گاݙی ہے جیندے اتے اساں آئے سے، نال موٹر سائیکل کھڑے، ساݙا مہمان آیا پئے۔ تے اے اتھاں ہی اے ساݙے کوارٹر دے اتے کھڑے تھئے، خود کوارٹر ہی ݙکھلیندے سے۔ اے ساݙا گھر ہے، فی الحال تاں پلستر کونی تھیا اندر ٻاہر، بس تھوڑی جلدی ہے، اوندی وجہ کنے مطلب ہے اینکوں کمپلیٹ کیتے سے، سردیاں ہوندیاں ہن۔ پہلے گاڑی کنے اڳوں بالکل فرنٹ دے اتے، اے جتھاں گرینری نظر آندی پئی ہے، ایں سائیڈ تے۔ اے ایں سائیڈ تے، اے گرینری۔ اتھاں ہی بالکل ہیندے نال پہلے خیمہ لڳا پیا ہوندا ہئی۔ تو او خیمہ ختم کیتے سے۔ تو جلدی ایہا ہے کہ سردیاں دے وچ مطلب بارش وغیرہ تھی ونڄے تو ولا ڈسٹرب تھیندے ہاسے۔ ہوں وجہ کنے خیمہ ختم کیتا سے تے اے گھر جلدی کمپلیٹ کروایا سے۔ گھر کمپلیٹ تھی ڳئے تو ہݨ بارش وی آ ڳئی ہے۔ اے نال بلیڈ پئے تھیا۔ تو کجھ بلاک وغیرہ وی بچ ڳئے ہن۔ ایں جا تے بلاک پئن تھئے، بلاک وغیرہ بچ ڳئے ہن، تھوڑی بجری وی بچ ڳئی ہے۔ تے نال اے تساں ݙیہدے پئے ہوسو ٻیا کیا پئے، ریتا، ریتا وی بچ ڳئے۔ ہک بوری سیمنٹ دی فی الحال بچی پئی ہے، تے کم بند کر ݙتا سے۔ ایں جا دے اتے گلے وغیرہ رکھی پئے سے، اتھاں ولا ایویں دیوار نکلسی، ایویں دیوار ویسی او بلیڈ تک۔ بعد دے وچ مطلب اتھاں کوئی حویلی وغیرہ پیسوں، تو فی الحال اینکوں مٹی نال بند کر ݙتا سے۔ اے گلے وغیرہ بچے پئن تے۔ ٻیا امید کرینداں دوست خیر و عافیت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ہوسو ماشاءاللہ بڑا زبردست وی آئی پی ماحول ہے پیا۔ تے اگر تساں کہیں دوست نے چائے وغیرہ پیوݨی ہے تو آ ونڄو، موسٹ welcome, چاہ پی لیندے سے۔ اے گودا اسجد ہے ساݙے کٹھے آئے پیا۔ اے ساݙا ایویں سمجھ ڈرائیور ہے گاݙی دا۔ کیویں گودا؟ ہاں۔ اے چھو نہ کھڑی کھن۔ ویڈیو نواں۔ اے ساݙی مادری زبان بلوچی ہے نا، جیڑھے ویلے اساں کزن کٹھے تھیندے سے تو وت اساں مطلب اے 80% بلوچی استعمال کریندے سے، 20% سرائیکی۔ تے ادروائز اساں مطلب انگلش وچ ہی ڳالھ کر گھندے سے۔ How are you, dear? Fine. ݙٹھے وے؟ بس ثبوت موقع تے ٹھا پھا دی ڳالھ ہوئے ساݙے۔ اے ساݙا چیف ٻیٹھے تھیا سئیں، چاہ بݨیندا ٻیٹھے۔ چیف، ایݙے ݙیکھ، ایݙے گودا۔ اے دا ساݙا گودا ہے، اے ایویں سمجھ وزیر خوراک ہے۔ ادا میرے مہمان ہیں، میں انہاں دے واسطے خدمت کرنا، چاہ بݨیندا پیا میرا ویرا۔ توں جیڑھا جوان وی ہے، توں چاہ پیندے تاں آ ونڄ میرا بخت۔ ادھ کپ تیکوں ݙیسوں۔ توں نہ آکھ۔ او آہدے ادھ کپ ݙیسوں۔ میں آکھے ادھ آلی ڳالھ نہ کر، اتھاں سارے فل کپ گھنسیں۔ چاہ دی پیالی منظور کرے، آ ونڄ میرا بختا۔ مہمان دی خدمت کرݨ ساݙا شیوا ہے۔ اللہ جوان دی مہربانی ہے، او آہدے اگر آ ویندو تاں ادھ ادھ کپ ݙینا، کیونکہ اگر بندے ڈھیر ہیسے، اگر سارے کوں ہک ہک کپ ݙیسی تاں ولا چاہ پوری کائنا تھیسی۔ دودھ تھوڑا ہے، پہلے انکل ہوݨی میں آہدے پئن ادھ کپ ݙیساں، تھوڑا ڳالھ کوں او تے ٹھیک کریندے پئن، ویور واسطے شاید دقت تھیسی، او چاہ دی ڳالھ کریندے۔